ملیا وا۔ نعرہ کشمیر! نعرہ، نعرہ، نعرہ کشمیر! ماشاءاللہ جناب، کیا جذبات سوہنا، 29 ستمبر کی بھی دسنا چاہیے میں۔ نعرہ، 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 نعرہ کشمیر! حکمرانو دیکھ لو، ہم تمہاری موت ہیں۔ حکمرانو دیکھ لو، سہولتکارو دیکھ لو، پیسہ لیسو دیکھ لو۔ انہیں نعرہ مرواساں، یہ وطن تساں نا ہمارا ہے۔ یہ وطن، یہ وطن، اس کی خاطر ہم لڑیں گے، اس کی خاطر، اس کی حفاظت، اس کی حفاظت، اس پہ حکومت، اس پہ حکومت۔ ماشاءاللہ۔ ہن اگلا میں نعرہ مرواساں، فتح کی سمت متحد، بڑھے چلو، بڑھے چلو۔ تساں جواب دینا میں، بڑھے چلو، بڑھے چلو۔ فتح کی سمت متحد، فتح تمہاری منتظر، فتح تمہاری منتظر۔ خدا تمہارے ساتھ ہے، رسول تمہارے ساتھ ہے۔ یہ بڑے کرم کی بات ہے۔ خان آباد میں، پلاک میں، بنیام میں، ٹھیکریاں میں، نیو ٹاؤن میں، ٹالی شاہ میں، فیض پور شریف میں۔ هو الأبتر۔ صدق اللہ العظیم۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم نی پڑھنے واسطے میں دعوت دینا ایک چھوٹے جے بچے کی، امتثال بشارت۔ وسلم عليك يا رسول الله، وسلم عليك يا محبوب الله۔ ہو دنیا مطلب دی، اے بے درداں دی بستی اے، اے بے درداں دی بستی اے۔ اتھے پیسے دی سب مستی اے، اتھے پیسے دی سب مستی اے۔ اتھے پیسہ سب دا مرشد وے، اتھے پیسہ سب دا مرشد وے، پر عزت یارو سستی اے، پر عزت یارو سستی اے۔ جزاک اللہ۔ وسلم عليك يا حبيب الله۔ صلی رہ جائے گا کوئی گل باقی رہے گا، نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ نام شاہان جہاں مٹ جائیں گے، لیکن یہاں نام شاہان وطن رہ جائے۔ چارٹر آف ڈیمانڈ، چارٹر آف ڈیمانڈ نے جڑیاں صرف اوہ شقاں میں تساں کی باساں جڑیاں جموں کشمیر نی عوام واسطے ہے۔ باقی ہے کہ جڑے جڑے جس جس علاقے نال وی اپنے اپنے علاقائی لحاظ نال ہن۔ چلو میں نہ بیان کرنا چونکہ ٹائم ہی تھوڑا ہے۔ حکمران طبقات نی مراعات نا خاتمہ، جڑے حکمران طبقہ ہوئے، اساں نے ٹیکساں پر پلنا ہوئے، اساں ٹیکس دینے ہاں، تے انہاں کی گڈیاں وی 1800 1800 سی سی، 1300 1300 سی سی تک الاؤڈ ہن، لیکن اے 4500، 4000 سی سی گڈی استعمال کر رہے ہیں۔ جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی یہ گل آخنی ہے کہ تساں 1300 سی سی گڈی استعمال کرو، عوام نا خون نہ چوسو۔ اگر تساں آخنے ہو کہ اساں عوام نے خادم ہاں، تے فیر خادم بنی تے رہو، آقا نہ بنو۔ تھوڑے او وی میں نال تساں کی دسنا چاہساں جڑا چارٹر آف ڈیمانڈ ہے۔ اس تو بعد اس محفل کی سجانے والے اساں نے انتہائی مخلص دوست جنہاں نے میٹنگ نا انعقاد کیتا، شہزاد عاجز صاحب کی میں گزارش کر رہا ہوں کہ اچھی طرح اپنے اشعار سنان۔ شہزاد۔ تعریفاں اس رب کائنات نیاں اور لکھاں کروڑاں درود آقائے دو جہان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نی ذات اقدس پر۔ تساں جتنا سنگی دوست دور نزدیک تو تشریف فرمائے ہو، بندہ ناچیز نی طرفوں السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔ بعد سلام، میں شکر گزار ہاں جناب چیئرمین برگت صاحب اور ساڑے بھائی بشارت صاحب، اس کے بعد بھائی ندیم صاحب، جناب ساڑے صدر پہلوان رفاقت صاحب، کور کمیٹی نے ممبر جڑے تا ساڑے کول تشریف کنی تے آئے، چوہدری شبیر صاحب، دیگر جتنے بھی تساں سنگی ہو، انہاں ساریاں نا شکریہ ادا کرنا ہاں۔ تے اگے خواجہ صاحب تساں کی دسی بھی رہے، اے تکی نے، اے ساڑی جماعت دی آدھا ساڑے نال پیراں وچ بیٹھے ہوئے، اے نہیں کہ اساں کی بھوئیں بھالی آپوں جہازاں پر تے گڈیاں پر پھرنا ہے۔ اک شعر آ سرکار کہ جڑی او ڈرانے دی گل کرنا سی تاں ساڑے قائد صاحب اے گل آکھی سی کہ جڑیاں اے ہتھ کڑیاں ہیاں، انہاں کی تساں ہتھ کڑیاں آخنے ہو، تاں ساڑے قائد آیا سی کہ ساڑا کشمیر نا زیور ہے۔ اک شعر آ سرکار کہ اے کشمیر ہے شہیداں تے غازیاں نی، اے کشمیر ہے شہیداں تے غازیاں نی، مندے بھیڑے کشمیر دے نہیں وارث، اے غدار کفار بے رحم منصف، اے ماڑے کشمیر دے نہیں وارث۔ کہ جنہاں پوڑے دروازے شیطانیاں دے، ایرے گہرے کشمیر دے نہیں وارث، اے گھائل کشمیر کشمیریاں دا، نتھو کھیرے کشمیر دے نہیں وارث۔ کہ جچر زندہ آں یاد رکھیے، تساں نے ڈر چ اچھنے آلی قوم نہیں، کشمیر نی ہسٹری پڑھی کہ نہ جس کی شک ہے۔ کہ جچر زندہ آں یاد رکھیے، اساں نعرہ آزادی نا لانے رہساں، دھرتی پاک چوں انہاں کافراں دے یارو قدم پلیت مٹانے رہساں۔ کہ جنہاں رولیا اساں کشمیریاں نوں، انہاں موذیاں نوں اساں جلانے رہساں۔ سری نگر دے چوک وچ انشاءاللہ زاغم جھنڈا کشمیر لہرانے رہساں۔ کہ اک دن کشمیر آزاد ہوسی انشاءاللہ۔ کہ اک دن کشمیر آزاد ہوسی، نالے ہوسی قانون کشمیریاں دا، چین نال نہیں اے وی رہن لگے، جنہاں لٹیا سکون کشمیریاں دا۔ کہ جڑے آنے حسن اساں پی سی اور ایف سی بلائی تاں اپنے عوام پر تشدد کراساں تاں فیر اساں آرامے نال رہساں، اے انہاں نی وی غلط سوچ ہے۔ کہ اک دن کشمیر آزاد ہوسی، نالے ہوسی قانون کشمیریاں دا، چین نال نہیں اے وی رہن لگے او جنہاں لٹیا سکون کشمیریاں دا۔ کہ دھمکیاں نال اے کدوں دب سکنے، دھمکیاں نال اے کدوں دب سکنے، اے جذبہ جنون کشمیریاں دا۔ انشاءاللہ اک دن غفور دوشی لاسی رنگ خون کشمیریاں دا۔ دن ہر جگہ پر ساڑے نال پہنچنے اور کھلنے اور مطلوبات منانے۔ تو ساڑے چوہدری یاسین صاحب آنے رہے کہ بجلی آصف زرداری سستی کرائی۔ او آصف زرداری سستی کرائی تاں جیڑا سندھ وچ سستی کرائی جی، تاں اج بھی بندے خودکشیاں کرنے پے۔ اتھا آصف زرداری کی موت پینی، او اتھا ساڑے کشمیر وچ اے کوئی آصف زرداری نہیں کرائی، ایکشن کمیٹی کرائی اور ٹمبراں نے ڈنڈے کرائی، دوئے صاحب آئے۔ کہ لگدے کجھ وی غاصب کشمیر دے نے۔ کشمیر نی حقیقت کیا ہے، تساں کی دسنا واضح ہے کہ لگدے کجھ وی غاصب کشمیر دے نہیں، حقدار جنت نظیر دے۔ نے جڑے بھی انہاں نے جائز مطالبات ہیں، جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی انہاں نے شانہ بشانہ کھڑی ہے۔ ہن اگے اس پروگرام کی اگے میں بدھاساں، یاسر برکت صاحب سٹیج پر اچھن، اپنے خیالات کا اظہار کرن۔ یاسر برکت صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پنڈال وچ بیٹھے ہوئے نوجوان بھائیو، بزرگو اور عوامی ایکشن کمیٹی جتنے ممبران اتھا آئے نے، السلام علیکم۔ بھائی اجمل ہوراں اگے گل کیتی ہے کہ جناب عالی وچ یاسین صاحب ہوراں بجلی معاف کرائی ہے تے اور دیگر کم کرائے نے۔ ٹھیک ہے، می بہو 35، 40 سال ہوئی گئے نے انہاں روڈاں پر پھرنے ہوں، جتنے بھی سیاستدان رہے نے، انہاں ساڑے واسطے کیا کیتا ہوئے؟ ٹھیک ہے، اے انہاں ماؤ نے لال نی ہمت ہے جناب عالی، جڑے ساڑے واسطے نکلے نے۔ ٹھیک ہے، انہاں سالاں وچ، 6 مہینیاں وچ او کم کری دسے نے جڑے اج تک او نہیں کری سکے۔ میں ایک باری انہاں نی جرات کی، انہاں نی بہادری کی سلام پیش کرنا آں۔ جناب عالی، اے ساڑے واسطے نکلے نے، تے عوام اگے گزارش کرنا آں کہ جناب عالی انہاں نا ساتھ دیو۔ اے اج ساڑے واسطے نکلے نے، اساں چلو تکی رہے ہاں، ٹھیک ہے، تکی رہے ہاں جناب عالی، ساڑے نال کیا کچھ ہویا، کیا کوئی نہیں۔ ہن تساں چاہنے ہو بھی تساں نیاں نسلاں بھی یا کوئی تکن؟ خدارا کم از کم انہاں نا عوام نے ساتھ دیو، عوامی ایکشن کمیٹی نال چلو، ٹھیک ہے۔ تے اور اس تو علاوہ میں کوئی نہ آخنا چاہنا۔ بہرحال پھر ایک باری عوام اگے اپیل کرنا آں کہ عوامی ایکشن کمیٹی نا ساتھ دیو۔ جزاک اللہ۔ اساں نے اوورسیز کشمیری اتھا بیٹھے ہوئے چاچا سجاول متیالوی صاحب، میں انہیں گزارش کرنا۔ السلام علیکم۔ اساں یارا بڈھے ہوئی گئے ہاں، تے ہن باساں کہہ تے تس سنسو کہہ۔ اساں ڈوگرا حکومت بھی تکی ہے تے اپنے مسلماناں نی بھی تکی ہے، فرق ذرا بھی نہیں لبھا، کیونکہ اگے جڑا سی تعزیرات ہند سی ہے، ہن تعزیرات پاکستان ہے۔ او ڈوگریاں نی سی تے اے ڈوگریاں نی ہے، اے بجھنے شجھنے تے ہے ہی کوئی نہیں ہے، او ہے پٹنے جو۔ انہاں کی پتہ سب کچھ ہے، سارے کی اساں پتہ کہ اے کہہ کہہ چوریاں کردے نے۔ اے بھلی جان کہ اساں کی نہیں پتہ۔ تے ہن جڑا نا، اے ایکشن کمیٹی میری خواباں نی تعبیر ہے۔ اساں اے برمنگھم دی شروع کیتی سی ہے۔ اللہ تعالیٰ انہاں کی ہور ہمت دے تے انہاں نا ساتھ دیو۔ تے میں زیادہ نہ کرنا تقریر، کیونکہ ماڑی تقریر جڑی ہونی ہے نا، اے سوارتھی سطح پر میں لفظ نہیں اچھنے۔ میں انہاں حرامیاں کی حرامی آخنا پینا، کتیاں کی کتے آخنا پینا، چوراں کی چور آخنا پینا۔ اس واسطے میں نہ آخنا، کیونکہ بندی ہونی ہے۔ اچھا، گل یہ ہے کہ میں کشمیر نے متعلق اساں کی لارے لانے رہنے۔ او چپا گھندا بھی ہے نا کوئی کشمیر نا ایک چپا بھی۔ فیتے لائے ہوئے جناب عالی ٹریکٹراں والے، گڈی پتہ نہیں کدھر گڈی ہے نہیں۔ اس واسطے اساں جڑا کوئی کرنا نا، کشمیر کمیٹی جناب عالی، اے صحیح کری رہی ہے، تے انہاں نا ساتھ دیو، تے کٹھے بھی ہو، تے انہاں چوراں تے غداراں کی، اے جڑے مل تے بنانے نے تے پجارو پر پھرنے نے، اے کتنی ایک نوکری کرنے نے؟ اس لوکاں نے گھراں وچ جائی تے اتھے مزدوریاں کرنے آں، اے عیاشیاں کرنے آں، انہاں نے اولاداں عیاشیاں کرنیاں۔ اساں غلام تے غلاماں نے پتر غلام، غلاماں نے پتر غلام۔ او اس واسطے تس ہمت کرو، جیڑی رب کرسی او ہوئی جاسی۔ کشمیر نا چپا بھی نہ گھندا تے فنڈ گھری جانے۔ اے اس طرح نہیں آزاد اساں کرانے۔ نہ ہندوستان چاہنا کہ کشمیر آزاد ہوا، تے نہ پاکستان چاہنا۔ دوستو، ہن میں، تساں سارے سمجھدار ہو، تساں پتہ ہے کہ کیڑا کیڑا اتھے لٹنا، کس طرح کس طرح اساں کی لٹنے۔ او مالیے پر لٹنے سن، اے ٹیکس لائی لٹنے، اے برابر ہی۔ اچھا، ہن میں سنانا تساں کی نظم کشمیر نے متعلق۔ تے تساں غور نال سنیا ہے، اس نے وچ سارے جناب سب کچھ جڑا وچ آئی جاسی، اگر تساں تھوڑی سوچ کیتی تاں۔ تے میں لمبی چوڑی تقریر نہ کرنا کہ ہماری تقریر بڑی سخت ہونی ہے۔ اچھا، یارانِ وطن کہتے ہیں، بڈھے ہوئی گئے ہاں۔ یارانِ وطن کہتے ہیں کشمیر ہے جنت، جنت کسی کافر کو ملی ہے نہ ملے گی۔ تخریب جہاں تم سے، تعمیر جہاں ہم سے۔ تخریب جہاں تم سے، تعمیر جہاں ہم سے۔ روشن ہے زمانے پر عظمت کے نشاں ہم سے۔ ہم لوگ اسلام کے غازی ہیں، ہم لوگ حجازی ہیں۔ اسلام کے غازی ہیں، ہم لوگ حجازی ہیں۔ ہرگز نہ جدا ہوں گے شمشیر و سناں ہم سے۔ ہے، ہم فاتح خیبر ہیں، تاریخ بتاتی ہے، ہم فاتح خیبر ہیں۔ اللہ کے ہم، اللہ کے آگے ہم سر اپنا جھکاتے ہیں۔ اللہ کے آگے ہم سر اپنا جھکاتے ہیں۔ دین محمد پر ایمان ہمارا ہے۔ مر جائیں تو پائندہ، جی جائیں تو غازی ہیں۔ مر جائیں تو پائندہ، جی جائیں تو غازی ہیں۔ بہہ جائیں تو دریا، رک جائیں تو لشکر ہیں۔ بہہ جائیں تو دریا، رک جائیں تو لشکر ہیں۔ ہاتھوں کی لکیروں سے تاریخ بناتے ہیں، ہاتھوں کی لکیروں سے۔ کہ لوگ اتھا صوفیاں پر بہن جڑے اتھا آئے، جس طرح چیئرمین شبیر صاحب ہن، کور کمیٹی نے ممبر ہن، باقی جڑا کوئی بھی ہے، اساں ویسے عام اپنی بزم وچ کدے بھی صوفے کرسی نا استعمال بہت گھٹ ہونا ہے۔ اس تو بعد ماسٹر اکرم صاحب کی میں دعوت دینا کہ وہ اچھی طرح اپنے خیالات نا اظہار کریں۔ نہایت ہی عزت نے قابل میرے محترم جناب چیئرمین چوہدری شبیر صاحب، ممبر جوائنٹ عوامی ایکشن کمیٹی حاجی واحد مغل صاحب، خواجہ شعیب ایڈووکیٹ صاحب، چوہدری نوید صاحب، باوا صاحب اتھے تشریف فرما ن فیض پور شریف تھی، اور اس پنڈال وچ سارے میرے عزیز بزرگ، دوست اور سٹوڈنٹ بیٹھے ہیں۔ انتہائی مشکور ہاں جی انہاں نے، اللہ تعالیٰ سارے ہی خوش رکھے۔ شبیر صاحب، تساں تے تساں نی پوری ٹیم ہے جڑی تقریباً 2.5 سال تھی عوامی حقوق نی خاطر پہرہ دے رہی ہے۔ اللہ تعالیٰ نے فضل و کرم نال یقین کامل ہے کہ عوام کے حقوق لبسن اور جس طرح تساں نی آواز پر اج عوام لبیک کرنی ہے، اللہ تعالیٰ نے فضل و کرم نال عوام کی اس نا پھل بھی ملسی۔ بڑا خوش ہویا میں اپنے عزیز یاسر برکت کی سنی تے، میرا شاگرد ہے، اللہ خوش رکھے۔ تے اس اپنے خیالات نا اظہار کری اور سارے تھی ودھی تے میرے محترم چاچا سجاول صاحب تشریف فرما، تسی یقین کرو کہ او سبق دیتا نے جیہڑا ساڑے وہم و گمان۔ ہن میں گزارش یہ کرساں، شبیر صاحب تساں کی، حاجی واحد صاحب کی، خواجہ شعیب صاحب کی، کہ اساں تساں کی ترجیح دتی ہے 29 ستمبر نے حوالے نال۔ تساں کہہ ہدایات دیسو اساں کی جنہاں پر اساں عمل درآمد کرنا ہے۔ اللہ تعالیٰ نے فضل و کرم نال جیہڑی ہدایت شوکت نواز میر صاحب نی، جیہڑا حکم عمر نذیر صاحب نا، جیہڑا حکم چوہدری امتیاز اسلم صاحب نا، اور جیہڑا حکم چوہدری شبیر لگیالوی صاحب نا ہوسی، اساں انشاءاللہ اس پر عمل درآمد کرساں جی۔ ایک سوتر بھی نہ پچھا ہونے یا نہ اگے ہونے۔ اللہ تعالیٰ سارے جزاک اللہ۔ جتنیاں بھی گلاں ہوئیاں، اس نا نچوڑ ایہہ ہے کہ 29 ستمبر کی اساں حق سچ نا ساتھ دینا، تا عوامی ایکشن کمیٹی نا ساتھ دینا ہے اور بھرپور طریقے نال ساتھ دینا۔ کوئی بڈھا، کوئی جوان، کوئی بچہ گھر نہ رہے۔ عوامی ایکشن کمیٹی نی جیہڑی بھی کال ہے، اس نے پر لبیک آخے۔ انشاءاللہ العزیز، اے ہن دیواراں بالکل کھڑکیاں، انہاں کی اساں اک دھکا ہور مارنا تے اے دیواراں ڈھئی پیسن۔ انشاءاللہ اسا طرح اگر عوام نے اندر جڑت رہی، سارے اساں کٹھے رہے، تے انشاءاللہ العزیز او وقت دور نہیں جلے اساں نے تساں ساریاں اس چیز نے مستحق ہو کہ میں تساں ساریاں کی سلام پیش کرنا وا، سرخ سلام پیش کرنا، کیونکہ جس طریقے نال انتظامیہ، حکمران اے خوف پھیلائی رہے سن عوام علاقہ نے اندر کہ جناب عوامی ایکشن کمیٹی وچ اگر کوئی بندہ گیا تاں اس نے پر پتہ نہیں کیڑے کیڑے پرچے لگی سن، کیڑے کیڑے دفعے لگ سن۔ تاں اج تساں اے خوف نے بت، اے دہشت نے بت تروڑی تے اج جڑے تساں اکٹھے ہوئے ہو، میں تساں کی سلام پیش کرنا وا کہ تساں واقعی باجرأت، باہمت لوگ ہو۔ تساں اے ثابت کیتا ہوا ہے کہ واقعی اساں اپنے حقوق واسطے اج اساں باہر نکلے ہاں۔ اے جموں و کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نی کال سی، اس کال نی تساں حمایت کیتی ہے۔ میں تساں کی شارٹ جا پیغام دیساں کہ میں بذات خود بھی کسے بلادری نال ماڑا تعلق ہے، کسے پارٹی نال ماڑا تعلق ہے۔ اتھے بیٹھے آ ہر فرد کسے نہ کسے بلادری نال اس نا تعلق ہے، پارٹی نال اس نا تعلق ہے۔ ضرور ہے، سارے نال رہسی بھی، ختم نہیں ہوئی سکنا یہ قصہ۔ لیکن جس لے انسانی بنیادی حقوق نی گل اچھنی ہے، اس لے اساں کی ہک جان ہوئی تے اساں کی ہک دوئے نا ساتھ دینا پیسی تے تاں انشاءاللہ اساں کی کامیابیاں حاصل ہوسن۔ جس طرح اج تساں اتھا اکٹھے ہوئے ہو، اے میٹنگ رکھی ہے، اسا طرح 29 ستمبر کی تساں سارے بھرا، دوست، بزرگ، انشاءاللہ اے تساں نے تعاون نال 29 ستمبر بھی انشاءاللہ جیڑی ساڑی کال ہے، جیڑا ساڑا دھرنا ہے، پہیہ جام، شٹر ڈاؤن، لاک ڈاؤن ہوسی، اسے تساں ساتھ دیسو، بھرپور ساتھ دیسو تے انشاءاللہ او بھی کامیاب ہوسی۔ بڑے افسوس نا مقام ہونا وے، بڑا دکھ ہونا بعض دفعہ اے چیزاں سنی تے، تکی تے، او ساڑے ہی بھرا ہن، ساڑی فیملیاں وچوں، ساڑیاں بلادریاں وچوں، ساڑیاں ہی پارٹیاں وچوں اج او جڑے کسے مقام پر لے گئے، حکمران بنی گئے، کسے محکمے چ لے گئے، لیکن اج او اس عوام کی ڈرائی رہے ہن، دھمکائی رہے ہن کہ تساں جموں و کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نا ساتھ نہ دیو۔ او ظالمو، او بے شرمو، اے تکو کہ جموں و کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی کسے بھی اج تک کسے بھی ایک فرد کی یہ نہیں آخیا کہ تساں فلاں کی ووٹ نہیں دینا، تے فلاں کی ووٹ دیو یا اساں کی ووٹ دیو۔ اساں ووٹاں آلے پاسے نہ جانے ہاں تے نہ انشاءاللہ جان لگے ہاں۔ لیکن جتھے بنیادی انسانی حقوق نی گل اچھنی ہے، جتھے تعلیم نی گل اچھنی ہے، صحت نی گل اچھنی ہے، روزگار نی گل اچھنی ہے، تو اس لے اساں عوام کی آخنے ہیں کہ تساں کٹھے ہوو، اساں تساں نی طاقت بنساں، تساں ساڑی طاقت بنو، تے انشاءاللہ تاں کامیابی حاصل ہوسی۔ اے ظالم، اے جابر، اے سارے جڑے مسلط ہوئے ہوئے، اے اساں کی، میکی، تساں کی، باقیاں کی، بڑیاں کی، چھوٹیاں کی ڈرانے ن کہ عوامی ایکشن کمیٹی نا ساتھ نہ دیو۔ او کیوں نہ ساتھ دیاں؟ تساں کی جلے اساں ووٹ دے تے کسا مقام پہنچایا ہوئے، تساں اسمبلی نے اندر گئے ہو، تساں اداریاں نے اندر بنی گئے ہو، کوئی اے سی بنتا، ڈی سی بنتا، کوئی ایس ایچ او بنتا، تو عوام واسطے بنتا۔ تو اج او بندے عوام کی ڈرائی رہے ہیں، دھمکائی رہے ہیں کہ تو عوام اپنے حقوق واسطے باہر نہ نکلے۔ عوام بھیڑ بکریاں، جس طرح ایک بکری کہہ جانی ہے تو باقی اس نے پیچھے لے جان۔ اے ادارے، اے حکمران اساں کی اے تعلیم دینے لگے ہوئے ہیں کہ تساں اپنے حق واسطے نہ بولی سکنے۔ اساں اپنے حق واسطے پہلے بھی بولے رہے ہاں، اج بھی بولے ہاں، انشاءاللہ جڑا اچھنے والا کل ہے اس دے وچ بھی اساں بولے رہساں۔ میں تساں دوستاں کی، بزرگاں کی یہ گل ضرور آکھساں کہ جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نی ہر کال پر پہلے بھی اعلان اسر، الحمدللہ ہر دفعہ ساڑا ساتھ دتا، ساڑے نال شانہ بشانہ کھلتے رہے۔ ہن بھی اساں انشاءاللہ اس امید پر کہ 29 ستمبر نی جڑی کال ہے، او اسر نے تاجر بھی، اسر نا مزدور بھی، اسر نا سٹوڈنٹ بھی، اسر نے بزرگ، اسر نے نوجوان، اے انشاءاللہ جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے شانہ بشانہ کھڑے ہوسن۔ اے جتنا مرضی ڈران، جتنا مرضی دھمکان، انشاءاللہ ہن عوام انہاں کولوں نہیں ڈرنی۔ ہن عوام اپنا حق، اپنا حقوق کنی تے ہی انشاءاللہ 29 ستمبر کی واپس مڑسی۔ کیا تساں اے سارے بھرا، دوست، بزرگ اس گل نی تائید کرنے ہو کہ 29 ستمبر انشاءاللہ ساڑے حقوق نا دن ہے، انقلاب نا دن ہے، انشاءاللہ اساں اپنے حقوق کنی تے واپس مڑساں؟ اللہ پاک خیر کرن، وقت تھوڑا وے، باقی بھی دوست او بھی ایسن، چیئرمین شبیر صاحب بھی ایسن، تے میں اسے الفاظ نال اجازت گھننا واں کہ اللہ پاک اساں کی اتفاق اتحاد دئی رکھن، اساں کی جرات بھی دئی رکھن کہ انہاں ظالماں نے خلاف بولنے نی، لکھنے نی، بولنے نی طاقت دئی رکھن۔ تے انشاءاللہ اگے بھی اساں کی کامیابیاں حاصل ہوئیاں، اساں کی بجلی بھی سستی لبھی، اساں کی آٹا بھی سستا لبھا۔ ہریام برج، او بھی الحمدللہ، تساں روز تکنے سو سوشل میڈیا پر اس نا کم جاری ہے۔ اے ادوں ہی ہویا وے جدوں عوام اپنے حق واسطے، اپنے حقوق واسطے باہر نکلی ہے۔ انشاءاللہ اسے طرح اساں اپنے حقوق واسطے باہر نکلساں تے انشاءاللہ اساں کی مزید کامیابیاں ہوسن۔ چھوٹا جہا نعرہ مرواساں، نعرے نے جواب دے چھوڑے۔ ٹھیک ہے۔ رفاقت صاحب، چوہدری بشیر صاحب، اساں نے سوشل میڈیا ایکٹیوسٹ، یوٹیوبر، جتنے بھی لوگ اتھا آئے ہو، ساریاں نا اساں شکریہ ادا کرنے ہاں۔ اس تو بعد میں ممبر جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی چیئرمین شبیر نگیال صاحب کی دعوت دیساں کہ او سٹیج پر اچھن تے اپنے خیالات نا اظہار کرن۔ الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام بزرگاں کی، بچیاں کی، نوجواناں کی، تاجراں کی، ٹرانسپورٹراں کی، سوشل میڈیا نے بادشاہاں کی، پرنٹ میڈیا نے بادشاہاں کی ماڑی طرفوں السلام علیکم۔ دوستو، زیادہ وقت نہ گھننا، کیونکہ اساں نا ہور بھی پروگرام ہونے ہیں، تو پر اس نے لوکاں نے پیار تے محبت اساں کی چیئرمین برکت اور پوری ٹیم جڑی ہے، شہزاد عاجز صاحب، ماسٹر اکرم صاحب، بھائی بشارت صاحب، بھائی ندیم، انہاں نا پورے لوکاں نا اساں نا تعاون رہیا، پوری اس تحریک نے دور اساں نا تعاون کیتا۔ چیئرمین برکت نے بھائی چوہدری منیر صاحب، منیر؟ چوہدری لیاقت صاحب، اوورسیز نے ساڑے بھرا تے ساڑے اس پروگرام کی ہر روز تکنے بھی ہیں تے اس ایکشن کمیٹی نا خالد صاحب اور جتنے بندے سٹیج تے بیٹھے ہو، میں معذرت چاہنا، کسے ناں نہ گھنی چڑھیا تے بہت بہت معذرت۔ اللہ تعالیٰ سارے سلامت رکھے۔ دوستو، یہ تحریک جڑی ہے، یہ عوامی تحریک ہے، یہ عوامی ایکشن کمیٹی دی تحریک ہے۔ عوامی ایکشن کمیٹی کون ہے؟ عوامی ایکشن کمیٹی ایک مزدور ہے، عوامی ایکشن کمیٹی ایک تاجر ہے، عوامی ایکشن کمیٹی طلباء، کوئی اس نے پارٹی نہیں، کوئی اس نے برادری نہیں۔ پارٹی، ساریاں پارٹیاں ہیں۔ جتنیاں پارٹیاں ہن، ساریاں برادریاں ہن، سب کچھ چھوڑی، اس جھنڈے پچھے نال سارے ہن ٹری پئے ہاں۔ انشاءاللہ اس جھنڈے کی تھمی رکھسوں تے کامیابی ہوسی۔ 2.25 سال تو اساں استاد محترم ماسٹر اکرم صاحب، بھائی اقبال، اے اساں نے بے شمار پروگراماں چ جانے رہے۔ 2.25 سال تو اساں پر کسے بندے نال اگر کوئی تنقید ہویا تو ساڑے پر ہتھ چایا، اساں انہاں نی معذرت کرنے واسطے انہاں تیار ہاں۔ جیڑے لوگ سہولت کار، جیڑے آپ مافیا، نہ زکوٰۃ نے پیسے چھوڑنے، نہ خیرات نے چھوڑنے اور ساڑے پر الزام لانے، اے را نے فنڈ گھننے، اے انڈیا نے فنڈ گھننے، او ساڑے پر ثابت کرن 5 روپیے بھی۔ اساں نا سامنے بہی، اساں پر پبلک وچ بہی تے ساڑا احتساب کرن، انہاں نا احتساب بھی ہوسی۔ اگر او زکوٰۃ نے پیسے علاج نہیں کرانے تے میں مجرم ہاں۔ ہر سڑک تے گلی چ اگر کمیشن نہیں کھانے، اساں مجرم ہاں۔ اساں ول الزام لانا، 2.25 سال تو اساں تحریک انہاں سارے بھراواں چلائی ہے، مزدوراں چلائی ہے، کساناں چلائی ہے، جتنے تاجر ہن، ایسر نے تاجر ہن، خان آباد نے تاجر ہن، پلاک نے تاجر ہن، حمید آباد کالونی چوک نے تاجر ہن، چکسواری نے تاجر ہن، فیض پور شریف نے تاجر ہن، کنیل اسلام گڑھ نے تاجر ہن، اگے اس طرح کراس نے جتنے تاجر ہن، سب نے پورے تاجراں اس تحریک کی چلایا۔ اس تو بعد اس تحریک کی ٹرانسپورٹراں چلایا، اس تحریک کی وکلا چلایا۔ اے تحریک اج اس جگہ تک پہنچی ہے، 3 روپیے بجلی تے 1000 روپیہ آٹا انہاں لوکاں نا ہویا جنہاں چار ساڑے ساتھیاں شہادت دتی ہے، قربانی دتی ہے، تے اج انہاں نا خون وی نال ساڑی تحریک وچ شامل ہے۔ تمام لوکاں کی آساں، ہر بندہ غلط کرنا۔ شوکت نواز میر صاحب نے گل کیتی ہے، اساں میرپور ڈویژن آلے قربانی دتی ہے۔ تے شوکت صاحب نے آکھیا، قربانی تساں بے شک دتی ہے، جلے اساں گھر جانے تے انہاں نے جڑے بچے شہید ہوئے، ترے، انہاں نے ماوری پتر پچھنیاں نا، کہ ساڑے پتر کدوں واپس آسن؟ دوستو، اے تحریکاں کامیاب ہی ہونیاں نا۔ آخر خون بھی دینا پینا، جان نذرانے بھی دینے پینے۔ انشاءاللہ اس تحریک وچ کسے ساتھی، اس نے لوگو، باشعور لوگو تے باجرات لوگو، کسے کولوں ڈرنا نہیں۔ خدا قسم، کوئی گل شبیر اچھی نہیں آنا، کیڑی پارٹی کی ووٹ دیو، جس کی مرضی ہے ووٹ دیو، جس مرضی ہے پارٹی نے ہو، پر ایکشن کمیٹی تساں نہ اتھا تکو۔ اگر ایکشن کمیٹی نے کم ہن تے ساڑے نال اساں منہ چنگا نہ تکو، اسیں منہ پر آخو تساں اے مال ڈن۔ جڑے پچھے بہی تے بند گلیاں سہولت کار پروپیگنڈے کرنے نے، او کم کرنا چھوڑ دیو۔ کدے تساں نہ بلیک میلنگ ادارے نے کرنے ہو، کسے پولیس نے تھرو کرنے ہو، کسے محکمہ برقیات نے تھرو کرنے ہو، کسے محکمہ مال نے تھرو کرنے ہو۔ انہیں میں باور کرانا دوستو، اساں ایکشن کمیٹی 2.25 سال تو بہت صبر کیتا۔ ہن اساں پٹا تیار کری کیتا۔ اگر کسے بندے نال ایسر نے زیادتی کیتی، چکسواری نال زیادتی کیتی، اسلام گڑھ نال زیادتی کیتی، خان آباد نال، پلاک نے لوکاں نال زیادتی کیتی، ہن اساں تسی پٹا باساں۔ انشاءاللہ بڑی شرافت تکی ہے۔ ہن مافیا کدے ایک سنگ نال لڑانا، کدے ایک پاسے دوڑنا، کوئی کچھ بندہ کریڈٹ، کوئی اسی شوق نہیں، اسی کریڈٹ گھننے کوئی شوق نہیں۔ جڑا مرضی ہے پر اپنا ایمان رکھی جا ہو، اساں کیا کم نہیں کرائے۔ بجلی کدے کرانا زرداری سستی کرائی ہے، کدے آنا شہباز شریف سستی کرائی ہے، کیا سارا کچھ تساں سستا کرایا، تساں ہی سستا کرایا، اساں کچھ نہیں کرایا۔ پر عوام کی اساں اے آخیا، ہن تساں گلمنے ہتھ بائی نہ تو پوچھن تساں پیسہ والا پیسہ کتھے لگنا۔ انشاءاللہ عوام پوچھسی تساں کولوں۔ تمام دوستاں کی آساں، اس نے تاجراں کی آساں، 29 ستمبر، اے نہ بھولیا جانا۔ تساں جناب علی، میں اگے جس طرح اچھنے رہے ہو، کالونی چوک وچ انتظار کرساں۔ اس طرح لوکو، 29 ستمبر کی ایسو، ہتھ کر کے دسو، انشاءاللہ ایسو، تساں ساتھ ہویا تو اساں کہ اساں دی کنڈ نہیں لگنی۔ اگے بھی عوام سی، ہن بھی عوام ہے، انشاءاللہ وہ وقت دور نہیں۔ ہر چیز ساڑی منسن، انہاں نا پیو بھی منسی۔ وہ آنے 12 سیٹاں نہ ختم کر رہے، اور تسیں ختم کرنی ہے پیسن۔ انشاءاللہ اے 12 سیٹاں کوئی بندہ نہیں سمجھنا۔ اور انہاں 12 بندے نا کیا فرق ہے؟ اور اس پوری ریاست کی کھائی جانے 12 بگیاڑ۔ او 12 بگیاڑ پوری ریاست کی کھائی جانے نے۔ دوستو سنو، کس طرح کھانے نے؟ ساڑیاں بچیاں نے حقوق ماری جانے نے۔ جیہڑے بچے ساڑے ڈگریاں کنی تے ہتھے ہی پوڑ تے بیٹھے ہن۔ ہن کوئی ہوٹل نا ملازم ہوئی گیا، کوئی جناب عالی کسے جگہ ملازم ہوئی گیا، پرائیویٹ ملازمت کرنے ہن۔ انہاں بچیاں ساریاں نے حقوق او سارے کنی لے گئے۔ او دو دو ترے ترے جگہ حقوق کنی گئے۔ اگر ساڑا بچہ، لوک قسم نے لوکو سنو، اگر ساڑا بچہ کنا 90 نمبر، انہاں نا کنا 50 نمبر، اس نا زیادہ حق بننا کہ او زیادہ اس کشمیر واسطے توپاں چلائیاں نا۔ اس نا اسی لائی اوڑسن، ساڑے بچے پیچھے ہٹائی اوڑسن۔ اساں نے بچیاں نا مستقبل کو ڈاکہ ہے۔ جیہڑا بندہ کنا جناب ووٹ 200، اس اپنے جناب سکیم وچ 250 بورنگ کرائے ہوئے نا، او وی گراؤنڈ لیول پر کوئی نہیں، کاغذاں پر بورنگ ہوئے ہوئے نا۔ سارے پیسے، سارے فنڈ کشمیر نے او کھائی جانے۔ ہن تساں دسنا، جیہڑے اتھے جناب عالی پہلے بگھیاڑ لٹنے رہے، کوئی مری گیا، اس نی پینشن وی چلنی ہے۔ اے تسی ثابت کرساں، ساڑے شوکت نواز میر آیا، ثابت کرساں، جیہڑا مری گیا ایم ایل اے یا منسٹر یا وزیر اعظم، او پینشناں کنی تے پچھے پیو پتر کھانے۔ یرا او حال نہیں ہے، پیو مری گیا تے پینشن کھانے نے، پیو رہیا تے اچھا او لٹنا رہیا تے ہن تو وی کنی تے کھانے پیو نی پینشن۔ 250، 300 بندہ جیہڑا نا، جیہڑا ایم ایل اے تے وزیر تے مشیر تے صدر رہی نا، تے ختم ہوئی نہیں گیا نا، اس نیاں پینشناں کنے نے پے؟ ارباں روپیے، ارباں روپیے مہینے نے او پینشن کنی جانے یرا۔ اساں نے حقوق پر ڈاکہ نہیں، اساں بجلی منگنے ہاں، اساں آٹا منگنے ہاں، اے ساڑا بنیادی حق ہے یرا۔ اساں کچھ ناجائز چیز ہے، چارٹر آف ڈیمانڈ ہے 38 نکات پر۔ اس نے لوکو کوئی بندہ جناب عالی دسی چھوڑیا ہوئے، اس 38 نکات پر اساں غلط کوئی چیز انہاں کو منگی ہے، اساں کوئی گدا نہ منگنے انہاں کولوں، اساں اپنا حق منگنے ہاں۔ انشاءاللہ انہاں نا پیو وی 38، 29 ستمبر تو پہلے پہلے دیسی، او دیسن، انہاں نی جان چھٹسی، نہیں تے اساں تمبر نے ڈنڈے تے توتاں نے ڈنڈے جنوں تیار کیتے ہوئے۔ تساں ساڑے ساتھ ترے بھرا شہید کیتے نا، آنے ریاست ماں ہے، ریاست ماں نہیں ہے، ڈین ہے، جیہڑی بچے ترے ساڑے کھائی گئی ہے۔ ہن میں لوکاں اس طرح نہیں کہ آنا، متحد رہسو، آپ ایکشن کمیٹی نال ساتھ دیسو۔ 29 ستمبر کی میں سارے بھراواں کی جیہڑے اتھے آئے نا یا نہیں آئے، یا ٹرانسپورٹر ہن، طلباء ہن، جیہڑی اتنا مزدور ہے، اسی میں اساں راتوں 29 ستمبر کی ماڑا بھرا، اساں جناب 2.25 سال ہوئی گئے، کسے بندے کو تنخواہ نہیں کیتی، نہ کسے کو پیسہ کیتا۔ چیئرمین برکت صاحب اس نے اگوان، یقین کرسو، نہ اساں دن تکیا تے نہ رات تکی ہے۔ انشاءاللہ اگے وی اساں تکسو، اساں کی جناب اگر گولی اچھنی ہوئی تے شبیر پہلے ہوسی، تساں پچھے ہوسو، اگے میں ہوساں۔ انشاءاللہ تمام لوگ 29 ستمبر کی نکلسو۔ 15 ستمبر کی ساڑا پروگرام ہے رڑال ماوا نے مقام پر، جیہڑے باشعور مذمت کار ہیں، دوست اتھے پہنچنے چاہنے ہو، انہاں کی وی آساں سارے اچھے ہیں۔ میں اپنے بھائی باز صاحب ہن پلاک تو، میں انہاں نی عظمت کی سلام کرنا۔ خدا قسم سخت بیماری نی حالت وچ جو ہے نا، اساں کال دتی ہے تے بھائی باز کالونی چوک وچ پہنچے، بیماری نی حالت وچ۔ دوستو، انہاں نی عظمت کی سلام، انہاں نی جرات کی سلام۔ جیہڑے بندے جناب عالی اس ویلے جیاں ساڑے نال چلے بیماری نی حالت وچ۔ میں ایہہ آنا، واللہ میں آخیا، کوئی پارٹی نہیں تکی، کوئی برادری نہیں تکی، نہ انشاءاللہ تکن نواں۔ میں عوام نے حقوق واسطے دن رات کم کرساں، جتنی تک میں زندہ ہاں۔ دوستو، موت وی دیسی نا۔ سارے ساتھی دسو، موت ایسی نہیں اچھنی؟ جے ایسی تے چنگے راہ پر مرنے نا۔ اے جڑا مردود مرنے، اس طرح نہ مریا کوئی نہ گل، اس نے چنگا کم کری نا، اپنے حقوق واسطے نکلو۔ تے 29 ستمبر کی میں کالونی چوک تساں بھراواں تے بزرگاں نا، عزیزاں، نوجوان یوتھ ہی جتنی ہیں، جتنے نوجوان ماڑی آواز سننے ہو، اگر اتھے آئے ہو اس نے آئے ہو تو ٹھیک ہے، نہیں آئے گھر وچ آواز سوشل میڈیا دور ہے، دور ہے، سننے ہو، تساں ضرور اچھنا۔ 29 ستمبر کی میں تساں کی تکساں کالونی چوک، انشاءاللہ زندگی رہی۔ تمام انہاں سوشل میڈیا نے بادشاہ، یوٹیوبر، ٹک ٹاکر، پرنٹ میڈیا نے، انہاں نے عظمت کی سلام، انہاں لوکاں نا بڑا کردار سی جی، انہاں بڑا کم کیتا۔ چاچا سجاول صاحب، انہاں ضلع پکاریا، پانیاں نے معاملے چ ماسٹر اکرم نا پکاریا، اساں آئی گئے ہاں۔ اس طرح لوکاں، جتھے تساں نا پسینہ گرسی، انشاءاللہ اساں نا خون گرسی۔ اے اساں نہ تکنے کوئی بندے، اساں کی بندے زیادہ ہون ہزاراں چ، اساں کی پنج وی ہون تے مخلص ہون، جتھے بلاساں اساں انشاءاللہ آئیساں۔ اللہ تعالیٰ سارے سلامت رکھے۔ والسلام۔